ٿيل ها. سورٺ محلا پنجوان گهر پهلا. ها گهر پهلا ها. جا ڪي هردي وسيا تون ڪرتي. هي پرڀو ٺاهيندڙ ڪرتي چئو چئو چوندا وڃو ڪرتي جانڪي هردي وسيا تون ڪرتي تون ٺاهيندڙ جنهن جي هردي ۾ تون سو وسين. سنت اسان جا سڀئي اسان جا سنت آهن. سري رام. بابا ته مون کان ٻوليندا ڪونه ها. ابا شل ڪرتا چت اچئي. ڇا؟ شل اسان ٺهيل ۾ موهيا پيا آهيون نه. ان ٺاهيندڙ ڏي خيال ڪونهي. شل ڪرتا چت اچئي، توکي ٺاهيندڙ چت اچي. جن ڪي هردي وسيا ميرا ڪرتي ها. تا ڪي تنهن آس پڄائي. بس. هي ڪرتي ڏي چت آهي سڀئي، گهرج ڪجهه ڪونهي، الاء ڇا ڇا چئجو. جنهن کي گهرج آهي ان کي ڏي نٿو، خدا ڇا چئجي. تان ڪي تان ڪي ڪي ته آس پڄائي، ها. داس اپني ڪون تون وسرهه ناهين. بس تون ئي آهين، تون ئي آهين. داس اپني ڪون تون وسرهه ناهين، وسرهه ناهين، وسرهه ناهين، ها. چرڻ ڌور من ڀائي. هاء هاء. تنهنجي وچنن جي ڌوڙ منهنجي من کي وڻي وئي آ، تنهنجا وچن بس هن اگياني من کي گيان سان هلايان نه شري رام ها. تيري اڪٿ ڪٿا ڪٿن نه جائي. ڇا سان تون تورڻ آيو آهين سنت کي ڀائي هو ته گيان تي هلي ٿو تون ڏسڻ ڇا سان آيو آهين توکي ڪسوٽي ڪهڙي آ نه جاڳي جو ڪڏهن اهڙي ڀل نه ڪجو. هو گيان سان هلن ٿا. انڌاري کي ڪاٿي گيان وڻندو؟ سائين هيئن ٿو هلي. اڙي سائين ته ڪونه ٿو ڪڍي ته تون هيئن ٿو هلين. اسان جا ٻار آهيو پرماتما جيئن جنهن کي رکيو آهي. تون پائڻ جي جاء تي تون اسٽڊي ٿو ڪرين. سري رام. تون پهچي ٿو نه، تون ڏسڻ جي ڪوشش ڪر نه سنت ڪير آهن. اسان توکي پرکيو. سنسار کي ڪڏهن به اسٽڊي نه ڪيو. سنسار ۾ ڀلو برو ٻئي نه کڻو. جيڪي سنت چين بس اهو هلو. سري رام. ها. تيري اڪٿ ڪٿا ڪٿن نه جائي. بس تيري اڪٿ ڪٿا ڪٿن نه جائي ۽ اڪٿ ڪٿا انهن جي هردي مان نڪري ٿي جيڪي انهي ورتي سان رهن ٿا. ها. ها. گڻ نڌان سک داتي سوامي. گڻ نڌان، گڻن جو خزانو، سکن جو ڏيندڙ، اهو مالڪ اسان جو، ها. سڀ تي اوچ وڏائي. سڀني کان اوچي وڏائي آ ان جي، واهه واهه، سڀ تي اوچ وڏائي، سڀ تي، ها، جسنو بخشي صفت صلاح. جسنو بخشي صفت صلاح. ڪي ڪي توکان ته ياد ها بڻجو نه بادشاھ جسنو بخشي صفت سالا نانڪ بادشاھ ئي بادشاھ ڪيئن هاڻي هتي ستگرو جي در جي شيوا شهنشاھ بڻائي. ڇا؟ شهنشاهه ان کي چئبو آهي جنهن کي گهرج هجي، ٺڪ هجيس منهن ۾. ستگرو جي در جي شيوا من ۾ ڪامنا ئي نه رهي، اهو شهنشاهه آهو. فقير ويو اڪبر ڏي، چي ڪاڏي آ؟ چي نماز پڙهڻ. تو مسجد ۾ پهتو، اتي ڏٺائين اونڌا گوڏا هيو سڀ ڪجهه. ٻاهر نڪتو، فقير سائين ڇا کپي؟ هن مسٽر نهرو به اڪبر کي ئي مغل شهنشاهن مون ان کي ئي سرشٽ آندو آهي سڀني سان هونء جيتوڻيڪ هي ٻاهران زهريلو اورنگزيب هو مٺو انگريز زهريلو هو اڪبر هندن سان ڪري هندياڻيون پرڻائي ڪري هندن کي وزير ڏيڻ ڇا نه ڪيو آهي خير مطلب پاڻ ڄايل سنڌ جو آهي. همايون گهر واري سنڌ جي پرڻيو جنهن مان اڪبر ڄايو آهي اڪبر سنڌ جو آهي نه ٻڌايان اها خبر ها آهي ڳالهه تڏهن ٿو ٻڌايان شري رام اچون ڳالهه تي ته. ڪيئن چيائون، مان آيو هوم ته مڱڻ، چي ڇا کپي؟ ڏسان ته اونڌا گوڏا ڪري تون ئي مڱتو پيو آن، تو مڱتي کان ڇا مڱڻو آ؟ سمجهيو نه؟ ستگرو جي در جي شيوا. اسان جي ناني به 63 سال رهيو، جهڙو هيو تهڙو هيو نانو. ٻار ڪوٺيداري سنڀالڻ، هي سنڀالڻ. هو ته گئون جي شيوا ڇڏيائين ئي ڪونه ته. بابو ڪاٿي بيٺو آ، ناني جو ڪهڙو نالو آ؟ سچائي آ. ستگرو جي در جي شيوا شهنشاهه بڻائي. اسان ڀڳوان ڏانهن موڪليندو ويندو، سائين جن شيوا ۾ وڃو. اڙي سائين کي هڪڙو کپي رازدار. هي ڇوڪرا ٻار هي رات جاڳرتي ڇا ڪندا اسان کي. گيسس وڌائڻي. ٻار ويٺا رهن جنهن کي به جيڪا شيوا آهي. راتڙي جون شيوائون ڪيتريون ان کي شيوائون ڏيو نه. پستڪن پڙهڻ جون ٻيون ڪيئي ڪيئي شيوائون آهن. سري رام محتاج بڻائڻو مان کي. ستگرو هي چئي ٽيون ڏينهن ڏسان پيو بابا سائين چون ٿا چانڊوڪي گهمايو. اڙي مان چيو مان ڪيئي ڀيرا ڏٺو آهي مان گهمائي ڦيرايان ٿو. مان توهان کي ٻڌايو ناهي. ته مان پير کڻي اتي اچان ٿو نه، بس اهو حڪم آهي نه، جيترو حڪم راز ۾ هلائي ٿو، هن ۾ ڪو راز آهي نه. ڄڻ مان گهمڻ نڪتم، پوء هيڏي آيو سائين، پوء هيڏي پنهنجا اسان پنهنجا نه آهيون، مان ويهي سگهندم؟ سمجهو ٿا ڪوئي راز هوندو نه، نه مون کي منتري مٿي پهچن ٿا، سائين کان پڇنداسين، اڙي بابا ٿي ويو. ڦاٽڪ ٻه ڀيرا مٿي پڇڻ آيو. سري رام. هت درشن لاء سڄي خلق بيٺي آهن ويٺي آهن. ڪوئي راز هوندو نه؟ سمجهو ٿا ڪجهه؟ واه واه ها. سو سو ڪرم ڪرت هي پراڻي. ٿوري ان کان اڳ پڙهه. گڻ نڌان سک داتي سوامي، سڀ تي اوچ بڏائي. سڀ تي اوچ بڏائي، سڀ تي اوچ بڏائي، ها اوچي اوپر اوچا نام، اوچي اوپر اوچا نام. اي وڏو اوچا هوي ڪوء، تس اوچي ڪو جاڻي سوء نه. ايڏو وڏو ڪوئي هجي تڏهن انهي وڏي کي سڃاڻيندو نه. اي وڏ اوچا هوي ڪوء، تس اوچي ڪو جاڻي سوء. وڏو آهي ڪونه ته ڪير ان کي سڃاڻي. چيائين. راماڻ جو تڪ آ. جيو جيڪڏهن انهن کي جاڳڻ ۾ پيو ته اڙي انهن ۾ سمائجي ويو نه. پاڻ کي ڄڻ پهچان ۾ آيو ته خود ٿي پيو ته مصيبت ڪنهن جي ڪري. سري رام. مان کي ٽوڪ ٿوري. ها ها پٽ ها. سو سو ڪرم ڪرت هي پراڻي. ها. جيسي تم لک پائي. جيسي تم. لک پائي. لک پائي. جهڙو تو لکيو آ. ياد رکجو هتي گرمک هڪڙو ئي اکر کڻي ڇڏن. اهو ئي پراڻي اهو ڪم ڪري ٿو جيڪي تو لکي ڇڏيو آ. ته ڏوهه ڪنهن ڏي؟ تون گهرن جي مٿان آڱر ٿو کڻين نه؟ لتان ٿو کڻين نه؟ هي ائين آ، هي ائين آ. اڙي صاحب هو ڇا ٿا چين؟ اڙي لکيو منجهه نراڙ قلم ڪياڙي نه وهي. هي ڪياڙي آ، هي نراڙ آ. پاڙيون ويٺي پاڙ جيڪي لالڻ لکيو ٿي لوهه ۾ مستڪ ۾. نه سري رام. سري رام. اچو سورن واريون ڪريون سور پچار، ڪني ٿورڙا ڪني گهڻا ناهي سورئون ڌار، ڏنا جي ڏاتار جهولي پائي جهٽيان. نه سري رام. ڪوئي تن دکي ڪوئي من دکي، ڪوئي ڪوئي چت اداس، تنڪ تنڪ ڪک ڪک ذرو ذرو. سڀ ڪو دکي سکي هري ڪي داس. سري رام سري رام سري رام آڪاش گونجي وڃي ها بس ها. سو سو ڪرم ڪرت هي پراڻي جيسي تم لک پائي. بس پرماتما جان ڇڏائي ني جيڪي تنهنجو لکيل آ ڀوڳڻو آ بس. سنسر دان تي اندر روآيا. ديوتائن جو راجا، 33 ڪروڙن جو. پرسرام رووي گهر آيا ڀڳوان جو اوتار. اجيس رووي برهمچند جو ڏاڏو بيکيا کائي بکيا کائي روئي پيو. ايسي درگاهه ملي سزاء، رووي رام نڪالا ڀيا، سيتا لڇمڻ وڇڙ گيا. لڇمڻ مري ويو ته روئي پيو نه. سيتا وڇڙي ته وڻن کان پڇي پيو، سيتا ڏٺو؟ ايڏو چريو ٿي ويو هو. وڻن کان پڇي پيو، سيتا ڏٺو منهنجي هتان ويندي؟ هو پوء ڪنهن کان ٿو پڇين؟ رامڻ تو ڪا آيل آ. سري رام. سيتا لڇمڻ وڇڙ گيا، رووي پانڊو ڀئي مجور، جن ڪي سوامي رهت حضور. جنهن سان ڪرشن گڏ هو، اهي مزوري پيا ڪن. اڙي! اهو وڏو سبق آ ته اهڙا پرش به اهڙو دک ڀوڳي ويا. يڌشٽر جهڙا به ڀل ڪرڻ کان پوء هي حال ٿيون. راوڻ جهڙي ودوان کان پوء به ان جهڙو راجا نه ٿيندو. لڇمڻ کي چئي ٿو راڄني سکي آ ۽ اهو اهڙي ڀل ڪري پري سر کڻڻ ڪهڙو سبق آ. اڃا تائين جلي ٿو پيو. اهو سبق نه سکون اسان. رام رام. کل سمجهون اسان برائي کي. اسان سنتيون ٺاهيون سي، اهي ست سنڪلپ جڏهن جوا، ماس، شراب، ويشان، پريستري نگهون، چوري، هنسا، اڳڙو ڪري ته تون نه ڪر نه موٽ، تڏهن اسان جي شيوا ٿيندي. پنهنجي شيوڪن سان ته ست ڳالهيون ٻيون، جهوٺ، نندا، ڇل، ڪپٽ، ڪنجوسائي، ايرکا، چغلي، اهي نه ڪرڻيون آهن، اهي انتهڪرڻ کي خراب ٿيون ڪن. وچن جو ڀؤ ئي ناهي اسان کي، ڪيئن ٿينداسين؟ سائين ڇا تي پيار ڪن؟ جا سڌو سان چور سنت تو ۾ آ، تڏهن به احساس نه ٿو ٿئي اسان کي. ڇا آهي جواب ڇا آهي؟ سري رام بابو وچنن کي روز ڏسون نه، ها گرمک ٿيون ها. سو سو ڪرم ڪرت هي اسان ٻئي جنم ۾ گرمک ٿيون، هاڻي ٿيون نه، گرن جا ٿي چڪا آهيون ته گرمک بڻجون نه، ان جي چئي تي هلون نه، ها. سو سو ڪرم ڪرت هي پراڻي، جيسي تم لک پائي. جيسي تم لک پائي، ها. شيوڪ ڪون تم سيوا ديني. بس شيوڪن کي تون شيوا ڏني، ڪهڙي؟ درشن ديک. سري رام. رام چرن ها سري رام. آ جو جو گر ڪا ڪيا نه ماني، نرڪ پڙي تو پڙني the, Ram سمر جڳ ڇڏني the, راجا رام سمر جڳ لڙني the, ڀائي رام سمر جڳ لڙني the, هاٿ ديپڪ جو ڪوئي پڙي گا ڪوئي پڙي تو پڙني the, Ram سمر جڳ لڙني the. هاٿي اپني چال چلت هي، مان پنهنجي گرو جي وچنن جي خيال سان هلان. سوان ڀوين تو ڀوني the، ڪتا ڀونڪن پيا. ڪهت ڪبير سنو ڀائي ساڌو، هر چرني چت ڌرني the. Ram سمر جڳ لڙني the ڀائي، رام سمر جڳ لڙني. واه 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 ها. سرب نرنتر. هي توهان جي سنگ ستسنگ جي ڪري اسان کي سڀ سمرتي ٿي اينديون وڃن. اوهو توهان جا آڀاري آهيون. ها. سرب نرنتر تمهي سماني. نرنتر معنيٰ اندر. سرب نرنتر تون ئي سمان. سڀني اندر اهو ويٺو آهي نه. سڀ گهٽ وٺي ميري سائيان. سڀ گهٽ وسي ميري سائيان. سوني سيج نه ڪوء. سوني سيج نه ڪوء. پر ٻلهاريوس گهٽ تون جنهن گهٽ پر گهٽ هوء. ٻلهاريوس گهٽ تون جنهن گهٽ پر گهٽ هوء. گيان ته سڀ ڪو نه ٻڌائيندو نه. هي ها. سرب نرنتر تمهين سماني. تمهين سماني. جا ڪئون تڌ آپ ٻجهائي. جنهن کي تون پاڻ ٻجهايو آ. ها ها. گر پرشاد مٽيو اگيانا. گر پرشاد، گرو جي ڪرپا سان جيڪو گيان ڏنائون، مٽيو. اگيانا. ها تنهنجا اسان کي لڳو ڪونهي اڃا به معنيٰ ۽ ها. پرگٽ ڀئي سڀ ٺاهين. پرگٽ ڀئي سڀ ٺاهين. هر جاء تي پرگٽ ئي پرگٽ آ. ٻاهر ڀيتر ايڪو جانو، ٻاهر اي گر گيان ٻڌائي. پر ڪئو نانڪ بن آپا چيني، مٽي نه ڀرم ڪي ڪائي. سري رام. ها ها. سوئي گياني سوئي ڌياني. اهو ئي گياني آ، اهو ئي ڌياني آ. سوئي پرک سڀائي. اهو ئي سٺو پرش آ. ها. ڪهو نانڪ جس ڀئي ديالا. جنهن تي پرڀو ڪرپا ڪري ٿو. تان ڪو من تي بسر نه جائي. تان کي. من تي بسر نه جائي. جنهن تي تون ديال ٿيندو، ان تون نه ٿو وسرين. نه يا ڪرپا گهرو نه. وسر ناهي داتار. وسر ناهي داتار. وسر ناهي داتار. وسر ناهي داتار. اپنا نام ديهو اپنا نام ديهو. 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 گڻ گاوان دن رات واري گڻ گاوان دن رات. صاحب گڻ گاوان دن مالڪ گڻ گاوان دن رات. سائين گڻ گاوان دن سائين گڻ گاوان دن رات. او نانڪ چاهي هو نانڪ چاهي. نانڪ چاهي هو نانڪ چاهي هو. رات هڪڙو ڳوٽو اٽڪو ڏهين بجي ائين ٻارو پيو مان ٿورو ڏٺو ان ۾ پراڻو شبد ياد اچي کيتا لو پڙهو نه کيتا لوڙيئي ڪم. کيتا لوڙيئي ڪم. جيڪو توکي ڪم آ جيڪا گهرج آ سو هر پئي آکي رٽن نه چاهيو تان چئي وڃو هي منهنجو بيمار آ سائين ديا ڪجو خوش ڪجو موٽ نه وٺو گرو صاحب پنهنجو ڪم ڪندا پاڻهي نه ته گڏ ڀڳوان هوندو ته به ڪو دک نه ڇٽندا ته سائين سنت تون هل اوڏي ديا رکو جي اري انهي اهي ڇو ٿا تڪليفان ڏيو تان چيو بس اسان جي ڀاونا پاڻهي اها ٻاڻي شروع ڪندي آ سمجهو ٿا تون اڃا چوڻ ۾ بيٺو آن تون ڇڙو اشارو ڏنو اسان جي ٻاڻي انهي نموني سان اندر شروع ٿي وئي توکي ڀروسو هجي. کيتا لوڙيئي ڪم. کيتا لوڙيئي ڪم. سو هر پهي آکيئي واه واه. سو هر پهي آکيئي واه واه. مان ڪلهه ٻڌايو مان هتو 77 ۾ جڏهن ڀرمڻ ڪري موٽي آياسي تڏهن 73 ۾ اسان جي پاٺشالا نڪتل آ ته وينتي ڪري وٺڻ آيا سائين پاٺشالا ۾ چرڻ گهمايو هلو وياسي ته هڪڙو پنو ڏٺم ڀت تي ٻڌايان نه لاڙڪاڻي جي ڪنهن پياري جو نڪتل هو ڇا لکيل آ ڀڳت چئي ٿو ڀڳوان کي ڇا اسان ڀڳت آهيون نه. سائين منهنجا پرڀو منهنجي خيال پورو نه ڪجانء. ڀڳت چئي ٿو ڀڳوان کي، ڀڳوان منهنجو خيال پورو نه ڪجانء، تنهنجو خيال ئي پورو ٿئي. ڇو؟ مان کي پنهنجي ڪلياڻ جي خبر ڪانهي. مان هڪ ٻئي کي ڏسي چوان ٿو، مان کي به ڪار هجي، موٽر هجي، بنگلو هجي، هي هجي. اڙي، مان کي پنهنجي ڪلياڻ جي خبر ناهي، تون جيڪي ڪندين منهنجي لاء انهي ۾ ڪلياڻ آهي ۽ تنهنجو خيال ئي منهنجو خيال بڻجي وڃي. ٿينداسين نه؟ اڙي ڪري ته ڏسو نه اسان. ڪارج the سنوار ڪارج the سنوار ستگر سچو ساکيئي واه واه. سنتان سنگ نڌان سنتان سنگ نڌان امرت چاکيئي کنيو کنيو ها ڇو اهو ڇا وڃائي ڇڏي ڀئي ڀنجن مهربان هو ڀئي ڀنجن مهربان. ڀئي ڀنجن مهربان. داس ڪي راکيئي واه واه. داس ڪي راکيئي واه واه. نانڪ هري گڻ ڳائي. نانڪ هري گڻ ڳائي. نانڪ هري گڻ ڳائي. نانڪ هري گڻ ڳائي. الک پرڀو لاکيئي. ਆਪਣਾ ਹੀ ਦਾਤਾ। ਆਪਣਾ ਨਾਮ ਦੇਓ, ਆਪਣਾ ਨਾਮ ਦੇਓ। ਆਪਣਾ ਨਾਮ ਪੜੋ ਨਹੀਂ, ਪੜੋ ਨਹੀਂ, ਜਮੋ। ਆਪਣਾ ਨਾਮ ਦਿਓ। ਹਾ ਗੁਣ ਗਾਵਾਂ ਦਿਨ ਰਾਤ, ਸਾਈਂ ਗੁਣ ਗਾਵਾਂ ਦਿਨ ਰਾਤ। ਸਾਈਂ ਗੁਣ ਗਾਵਾਂ ਦਿਨ ਰਾਤ, ਸਾਹਿਬ ਗੁਣ ਗਾਵਾਂ ਦਿਨ ਰਾਤ। ਨਾਨਕ ਚਾਹੇ ਹੋ, ਨਾਨਕ ਚਾਹੇ ਹੋ। ਨਾਨਕ ਚਾਹੇ ਹੋ, ਨਾਨਕ ਚਾਹੇ ਹੋ। اهو نيم هوندو پويون پڙهنداس، جو رباب پڙهندا هئو ته اهو نڌان جپي من ڪوئي، سڀ جڳ مي تان ڪي گت هو۔ ڌيري گڻ گوبند نام ڌن باڻي، سمرت شاستر ويد بکاڻي، سگل متات ڪيول هر نام، گوبند ڀڳت ڪي من ਵਿਸਰਾਮ। ਕੋਟ ਅਪਰਾਧ ਸਾਧ ਸੰਗ ਮਿਟੇ, ਸੰਤ ਕਿਰਪਾ ਤੇ ਜਮ ਤੇ ਛੁਟੇ, ਜਾ ਕੇ ਮਸਤਕ ਪ੍ਰਭ ਪਾਏ, ਸਾਧ ਸ਼ਰਨ ਨਾਨਕ ਤੇ ਆਏ, ਜਿਸ ਮਨ ਵਸੇ ਸੁਨੇ ਲਾਏ ਪ੍ਰੀਤ, ਤਿ ਜਨ ਆਵੇ ਹਰ ਪ੍ਰਭ ਚੀਤ, ਜਨਮ ਮਰਨ ਤਾ ਕਾ ਦੁਖ ਨਿਵਾਰੇ, ਦੁਰਲਭ ਦੇ ਤਤਕਾਲ ਉਧਾਰੇ। ਨਿਰਮਲ ਸੋਭਾ ਅੰਮ੍ਰਿਤ ਤਾਂ ਕੀ ਬਾਣੀ, ਏਕ ਨਾਮ ਮਨ ਮਾਹਿ ਸਮਾਨੀ। ਦੁਖ ਰੋਗ ਬਿਨ ਸੇ ਭੈ ਭਰਮ, ਸਾਧ ਨਾਮ ਨਿਰਮਲਤਾ ਕੇ ਕਰਮ। ਸਭ ਤੇ ਹਾਂ, ਸਾਧ ਨਾਮ ਜਿਸ ਕੇ ਨਿਰਮਲ ਕਰਮ, ਸਭ ਤੇ ਊਚ ਤਾਂ ਕੀ ਸੋਭਾ ਬਨ, ਨਾਨਕ ਇਹ ਗੁਣ ਨਾਮ ਸੁਣ। ਸਭ ਤੇ ਊਚ ਤਾਂ ਕੀ ਸੋਭਾ ਬਨ, ਨਾਨਕ ਇਹ ਗੁਣ ਨਾਮ, ਸਭ ਤੇ ਊਚ ਤਾਂ ਕੀ ਸੋਭਾ।